اوري آء ته بجو ڏيانء، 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 منهنجا سڪيل دا چوڙا هر هر موچڙا هڻائي. ڪو ياد ڪري پنهنجو يار اسان اڄ روئي ڏنو ساري ساري پراڻو پيار اسان اڄ روئي ڏنو ياد ڪري پنهنجو. جوڳي ڳوٺ ۾ پنڻ آيو آ اسان وارا ڇورا جوڳي هٿ ڏس فلاڻي هنڌ منهنجي شادي ٿيندي ڏسي لوٽ موڪلي موڪلي پڻس کي پنڻ جهڙو ڪري. مان توهان ٻروچن کي هڪڙي ڳالهه ۾ مڃيندو آهيان توهان جو ماين تي ڪنٽرول آ. اسان سنڌين کي ائين ٿيون نچائن جي ڍيٻڪيء تي ڀولي نچي. مون سان سکن ۾ چاهي ڏکن ۾ گڏ رهندي مٺا منهنجي ڪکن ۾. هيڏو ڪنهن ۾ دم ئي ناهي جيڪو پنهنجو جوڙ ڦٽائي پنهنجو هي ساٿ پڪو آ. اسان هٿ مٿي ڪيا مڃي هار جاني وڃي ٻين کي ڏي تون پنهنجا پيار جاني دل ٽٽي جند ڇٽي. يار 10 رپيا اٿئي مان بٽو گهر وساري آيو آهيان. ڇا ڪندين 10 رپين جو؟ سنگريٽ وٺندم. دوستيء ۾ صلاح ٿو ڏيان، سنگريٽ صحت لاء خطرناڪ آ. هل خير وڃين ٿو ته منهنجي لاء به وٺي اچجان. چيومانس ڀائر ڇڏيم، ڀائٽيا ڇڏيم، هاڻي سڄڻ ڏي صلاح. چئي جيسين پئسو اٿئي پاند ۾، تيسين توسان آهي ٺاهه. نه ته ڀريو وهي ٿو واهه، وڃي ڪلٽيون ڏي قمبراڻي چئي. ڀائو اڄ گرمي ڏسو ٿا قهر جي آ. ها يار صفا ساهه ٿو نڪري. ڀائو مان ته وڃان ٿو حيدرآباد پلاٽ ورتو آ الله مالڪ آ هن روز جي آزار مڇرن ڏچي کان خدا جان ڇڏائيندو مان ته لڏيو ٿو وڃان. تنهنجي درشن جا ديوانا صبح سان ٿي تنهنجي در تي جهليون جهوليون بيٺا. اڙي او عاشق نه رو تون ايڏو اڙي او عاشق نه رو تون ايڏو ڀلو جوانا. جھلي دٻ عاشق پٽ جھلي دٻ هاڻي جھلي دٻ عاشق پٽ جھلي دٻ او پهريون عاشق سڏائين پيو هاڻي ڇو پڇتائين پيو. گھم ڦر ته لڳئي واء نئون يار ڪيو آ. ڀلي دل ۾ هجئي گھاء نئون يار ڪيو آ. چپ ڪر بدتميز هي اسان جي گهر فون ٿو ڪرين سڀني کي تو کڻي بيغيرت سمجهيو آ تنهنجو ڪهڙو ڪم حليما سان ڳالهائڻ جو تنهنجو ڪهڙو ڪم شبانه سان ڳالهائڻ جو تنهنجو ڪهڙو ڪم فرزانه سان ڳالهائڻ جو. ڏاڍو تون ويس پائي ڏاڍو پاڻ کي ٺاهي ايندي هئين اڳي تون لالي لبن تي. هو اهو دور وئين کائي جڏهن فري ۾ هيو پيار اهو دور وئين کائي جڏهن فري ۾ هيو پيار هاڻي پئسي جي رڳو ڳالهه.